ትክክለኛ ካይዳስ እንታይ እዩ እንዲ ዘቕሚ ዘሎ ንኩሉ ኣዝዩ ኣሰር ሕወሓት ስለ ዝኮና ጥራሕ ኣይኮና ግን እናተ ናብ ቅዋም ድማ ይገልፅ ኣለኹ እምበር ኣብ ኩሉ እያ ትሰርሕ ማለት እዩ ንኩሉ እያ ትኸውን። ስለዚ ኩሉ ብስርዓት እዩ ከይድ ዘለዎ ኢና ዘለና። ካብ ስርዓት ወፂእካ እንተኸይድካ ባዕል ዋና የብሉ እንድሕሪ እንታይ ከም ዝፍጠር እዚኣ ንሪኢ ኣለና ኢና። ንፅባሒታ ኩ ኣጋጢሙ ሓዚ ሓድግራት ኣጋጢሙ ፍቅርቲ እያ ንምስ ወልድያ ተኣሳስር ምኾና ኣን ይፈልጥ እንዴት ከመይ ኢሉ ተኣሳስር ከም ዘሎ ግን ንሱ ድዩ ከመይ ጌርና ስኢልና ንጥቃዓ መንኡ ኮ ይሕ ነቲ መንግስቲ እውን ነቲ ውድብ እውን ይኸትሕትት ንፁህ ዜጋ ንምንታይ ትወቂዕ ኮይ ዝሕተት ካሊእ እቲ ስጉምቲ ዝውስር ዘለማ ካሊእ ከምዚ መሰለ ዓዲ ድና ክንገብር ዘለና ብፍላይ ድማ ከምናይ ሕወሓት ማሓድሮ ከም ተጋሩ እውን ኮይና ማለት እዩ ከፊ ኢሉሉ እንዲ ብዙሕ ዘይከፈለ ቤተሰብ ድክእለ ብንተኣሽሙ ተወሲድካ እዩ ሓው ዘመድ ኮ ኣብ ጎንደር ይኹን ኣብ ግዛእ ኮክንዲ መስዋእት ከፊ ኢሉ ኮ ክንዲ ቀቢሩ ኮ ናቱ እንታይ ሕድሪ ኮለና እዩ ናቱ ሕድሪ እዚኣ ክንገድፋይ ንክእልን ማለት እዩ ዋላ ናተወቕዓ ነተወቕዓና ስቁኢልና ንሞት ግን ኣይኮነን ክንሞት እንዲ ዘይብልና እንተጋጢሙና ኸ ናብታ ስርዓት ሕምዚ ኢሉ ሕዚ ኣብ ነዛ ናይ ቀርባ ምስ ወልድያ እያ ትተኣሰር ካብ ወልድያ ትተኣሰሩ እንከሎ ስለዚ ብናይ ባዕሉ ናይ ዳኝነት ስርዓት ይኸይድ ማለት እዩ ንሕድሕድ ዝክሕተሰሎ ኢኻ ትብል ክተምህር ከይትድገም ፅባሕ ማለት እዩ ከይትድገም ኢኻ ትገብር እምበር ነዚ ዋዕካ ናዋዕካ ከምኡ ዝበሃል እዩ ስሩ ከምኡ ኮ ዝበሃል የለ ዋላ ክልተ ሰብ እውን ተወሲድካ ትምቋዕ እንትኸይዱ ቃታተልክ ዋዳዳ እዩ ማለት እዩ ሃሊ የለን ኣብ መንጎስ ብድገፈ ብዳባሂሉ ተባሂሉ ዝገላግል ዘተዓረቕ ተኣሽሙ ክህሉ ከሎ ነዚ መንግስቲ ዝኣቱ ማለት እዩ ከምኡ ዓይነት ባዕልኻ ተኣሽሙ ይግበር ምስቲ ዘሎ ስምዒታት ናብዚ ክርደአኩም ዘሎ ናይ ፀላእ ምንቅስቃሱን ከም ዘሎ ክፍለጥ ኣሎ ዘለና ናይ ተምሃሮ ናይ ገለ ጌርና ይንሰዶ እታ ዕግር ግ ክትፍጠር ዝደልዩ ንምንታይ እታ ስርዓት እያ ኮይልና ተዕላማ ምስባ ተኣሲራ ንርአዩ ስርዓት ዲኻ ትመርፅ ወይ ስሕነ ምፍዳይ ሓዲኡ ንሕዝ ኣለኒ ሕደ ምፍዳይ ኮነ ይኽእል ብዝኾነ ይኹን መለክዕ እታ ስርዓት ተዘይሃልያ ኮ ብስሩ ሰላም ተዘይሃልዩ ኩሉ ነገር የለን ኩሉ ነገር የለን ኩሉ ነገር የለን ስኢልካ ቀትልካ ትነብር ኣይትኽእልን እናተቀታተልካ ኢኻ ያው ይበተን እናይ ሶማል ናይ ገለ ንብሎ ታሪክ ዝላዓል ንምንታይ ድ ናብ ምቀታል ስለ ተኣተወ ኮ ሶማልያ ማለት እየ ትዲ ሕምስምስ ጎሳ ብጎሳ ኮዩ እምበር ብቁጥሮም ብበዝሐም ኮ ውሕዳት ኮዮም 8 ሚሊዮን 6 ሚሊዮን እናሃለ ኮዩ ግን ኣብ 23 ተወጣጢሶም ህገወ ኣለቃ ዝመርሑ ማለት እዩ ዋእዚ ዓዲ እዩ ዓዲ ኮይ ነበረ ሳብ ሕዚ ትሪእዎ ኢኹም ኣክረርቲ እውን ተወሲኮምሉ ዓዲ ኣይኮነንኩ ከይዳ ከይዳ ተተበቲና ናብ ኣያ ተኣቱ ናብዚ እንተኣቲና ማለት እዩ ናብዚ ከምዚ ዓይነት ከይዲ ስለዚ ስ ታ ካይዳ መጀመርያ እታ ትክክለኛ ካይዳ እንታ እያ ኢና ክንብ ዘለና ካብኡ ሕወሓት ካሊእ ካሊእ ዳሕር ክመፅኢቶም ውድባት ማለት እዩ መንግስቲ እታ ትክክለኛ ከም ሰብ ከም ዘይጋ ሕነ ምፍዳይ ኣይኮነን ሕነ ምፍዳይ ኣይኮነን ዘጥፈ እንተልዩ ክቐፃዕ ስጉምቲ ክውሰደሉ እተዘይተወሲድሉ ክውሰደሉ ተሓትት ማለት እዩ ስርዓት ተቐላለ ሕማቅ እንተዘይኮይኑ ይድን ግምር ክውሰድ እዩ ስርዓት ተፈላሽ ካሊእ ዘርባ እዩ ሰብ ብምቕታል ንስዎ ናይ ትመልሶን ማለት እዩ ናይ ስርዓት ጉዳይ እዩ ዝኾኑ ድሕሪ ናይ ስርዓት ጠቕላላ እንተተበላሽ እዚ ስርዓት እየኽብርን ማለት ሕጊ እየኽብርን ናብ ዝብል ተወፂዕኻ ኣይ ኣብቲ ስጉምቲ ምውሳድ ደንጉ እንተልካ ግን ዋ ትድንጎልካ እዩ ክበሃል እዚ ነገር እዚ ጎድአና እዩ ከዋድአና እዩ ስለዚ ዘጥፈአ ክሕተተሎ ኢኻ እንተደንጉ እውን ማለት ሕወሓት እውን ኮስዶ ዝግባእ እውን ተደንጉ እዩ ብሃገር ተወሲድካ ድማ በብከባቢኡ ድማ ዝሕተጥ ኣካል ኣሎ እዩ ንሳ ኢኻ ትምፅእ እታዋና ግን እታ ስርዓትካ ቅድሚክሉ ትሪያ ንታ ስርዓት ትጎድእ ስራሕ ኣይትገብርን ዋላ መስዋእት ትኸፍል ማለት እዩ ካሊእ ኮይኮነ ንምንታይ ድም ንኩሉ መስዋዕቲ ዝከፊልኒ እያ ዝበለኒ ነይሩ ኮ እዩ እቲ ናይ ጉና ታሪክ ትፈልጥዎ ትኾን እዩ ዋእቲ ናይ ትግራይ ወዲእና ኢና እንታ ንገብር ኢሉ ኮ ነሩ ተጋድላይ መጀመርያ ዋ ትግራይ በይና ኣይትኾንን መፂኡ ክትክትኾንና እዩ ደርጊ
እንደገና እና ተጠናከረ ወይና ተክሲና ዘላለም ክነብር መጨረሻውን ክሳረናይ ለትካሎት ህዝብታትውን ሐቢርና ንቃለ ሰልና ሕዝ ንሕና ዓም ስለ ዘለና ናቱ ነቶይ ተሓጋጊዝና ምስ ሄደንስ ምስካሊኡ ስለዚ መስዋዕት ንኸፍል ምእንተ ትግራይ ክትለምዕ ትግራይ ትለምዕ ኩልና እንተ መፂና ኢና ካብዝል መስዋዕት ዝተኸፊል እዩ ብዙሕ ማለት እዩ ስለዚ ሓደ ክልተ ሰብ ይኮነ ካብን ላዓል መስዋዕት እውን ክንከፍል ንኽእል ኢና ስለዚ እንደልየ ኮነ ናብዚ ክንኣቱ ድዩ ነሩና ኣይናኣትን ክንኣቶ ይነበረና ዝሕፍርኮ እዩ ናብኡ ምእታው ናይ ውርደት ውርደት ኢ ዝበልኮ ኹኑ እዩ ተዓዲ ናብዚ ክእቶ የብሉን ግን ክንመልሶ እዩ ዘለና እምበር ንሕና መጋድርቲ ንሕና መባራዕቲ ነዳዲ መወሰ ከምቶም ፀላእቲ እቶም ፀላእቲ እዮም ዝደልይዋ ክዚኦም ንሕና ናይ ፀላእ ስራሕ ኣይንሰርሕን ናታትም ጫማ ይንረግፅ ዝበልኮ ኹኑ ሲ ካብዚ ክንወፅእ እዩ ዘለና እቲኦም ከዓ ተኣረሙ ይበሃሉ ዝበልካ ሕዚ ናይ ውድብ ናይ ገለ ናብ ሕዚ ክንኣይቶ ሕድሕድ ውድብ ክንግምግም ኣይኮናን ግን ሃገራዊ ሽግር ከም ዘሎ ትሪእዎ ደ ኣለኹም ሕዚ እቲ ዝበልካ ናይ ትግራዋይ ጥራሕ ድማ ኣይኮነን ዝበልኩ ኣብ ኦሮሞ ሰማ ክንደይ ሰብ ይመይቱ ክንደይ ሰብ ትፈና ኢሉ ምልዓሉ ግብእ እውን ኣይኮነን ብጣዕሚ ዝሕፍር ኣብ ዝተፈላለዩ ቦታታት ትግራዋይ ጥራሕ ኣይኮነን ሞይትዎ ተወቂዑ ክንደይ ብሄር እኒኦም ናይ ደቡስ ናይ ምሓራ ጠፊኡኩም ድዙ ኣብታ ናትና ጥራሕ ድያ እንተኣሽሙ ንገብር እዩ ስለዚ ሕወሓት ሓደ ትግራይ ተወቂዑ ወይ ሞይቱ ይተፈናቀሉ ጥራሕ ኣይኮነን ክብል ንሱን ይሕሞ ተኦሮሞ ክፈናቀል ተሎ ተሶማል ክፈናቀል ተሎ ተምሓራ ክፈናቀል ተሎ ወላይታ ክፈናቀል ተሎ እውን ይሕመ ክሕመና ኣሎ ስለዚ ዓብዪ ሕማም እኒአና ኢና ንዘለና ኣብ ኩሉስ ሕማም እኒሀ ነዚ ዝፍውስ መድሓኒት ይሕዚ ዘድሊ በታ ናይ ትግራዋይ ንመይና ፈሊኻ ብስሩ ንመይና መፍትሒ እውን የብላ ክነግረኩ ምበር ብሕወሓት በይኑ ኣይትፍታሕን ክንፈልጥ ኣለና ናይ ሃገር ሕማም እዩ ዝኒሀ ከም ኢወደግ ከም ፌደራል ክልል ድማ ነናይ ባዕሉ ግደ ኣለዎ ማለት እዩ ሕወሓት እውን ናይ ባዕሉ ግደ ኣለዎ ስለዚ ትሽግር ናብ ሓደ ኣይንዓኽሉ ኣለዎ ዝበልኮ ነዚ ናብ ሰፈርካ ኣይኮነ ነእትዎ ናይ ሰፈር ጉዳይ ኣይኮነን እዚ ሃገራዊ ሽግር እዩ ዘለና ትሽግር ከዓ ፖለቲካ እዩ ናይ ፖለቲካ ሽግር እዩ ናይ ፖለቲካ ሽግር ትፈትሖ ብፖለቲካ እዩ ንምንታይ ክንመዕራርዮ ስለ ንኽእል ዝበልና ከም ዘልካ ጠቕላላ ተሓሚዎ ከምታ ናይ ቀደም ቃልሲ እያ ማለት እዩ ክትኸውን ስለዘይከኣል ኮይና በረኸኣት ኢና ጠቕላላ ነተወዲእካዮ ማለት እዩ እዚ ግን ናና በዓልትና ስራዕዩ ስርዓት እዩ ናይ በዓልትና ሕማቕ እኒና ከም ዝበልኩም ናይ ሕወሓት ኒ ንዛርብ ዘለና ካልኦት ድማ ሕማቕ ኣለዎም ክሳብ ክንደና እዩ ዝበለ እየድል እንትመጠን ግን ሕማቕ ኣለዎም ተደማሚሩ እዩ ዝክሉ ሽግር ፈጢሩ ዘሎ ስለዚ ንሕና ናብትን ተኣሽሞ ኣይንኣቱን ማለት እዩ ከምዚኣ ስለ ዝገበረ ከምዚኣ ንገብሮ እንተይኮነ ንሳ ክትግበር የብላ እታ ብሕጊ ትሕትት ብሕጊ ልዕሊ ኩሉ ግን ናብኡ ንምንታይ ንኣቱ እዩ ናብኡ ንምንታይ ኣትና መን ይእትዩና ናብኡ ኣትኻ ኢኻ ንሳ ከዓ ፖለቲካ እያ እንታ ዘልኩ ናይ ውሽጥና እውን እቶም ናይ ፅላእቲ እውን ኣሎ ኣብ ገሊኡ ግን ትናትና እውን እኩል እዩ ትናትና ዘሎ ሕማቅ ሕዘብ ኩሉ ሽግር ዝፈጥር እዩ ተተሓሳስባ ኣቢሉ እዩ ሓሚቆ እዩ ዘሎ ስለዚ ናብቲ መፍትሒ ኢና ነትክብር ማለት እዩ ኣብቲ መፍትሒ ዘይኮነ ንድሕሪ ተረባሪብና እታ ስርዓት ኢና ንስእና እዚኣ ክትፍለጥ ኣሎ እታ ስርዓት ዘስእን ስራሕ ድማ እዚ ብስሩ ንትኩሉ እውን ብሃገር እውን ዲሕማቅ ንትግራዋይ ድማ ብጣዕሚ ዝኸፍአ ዝኩሉ መስዋእትን ነዚ ስርዓት ኢሎም ፅኡስ ክብትን በዕሉ ኣብኡማ ንኣቶ ይንኽእል ምስሩ ካሊእ ከይብትኑን ኢና ክንሰርሕን ክንረባረቡን ዝግባእ ስለዚ ንሕና ክነሕምቕ ኣይኮናን ዘለና ማለት እዩ ነቲ ኩነታት ክቕየር ክዕረ ኢና ንሰርሕ ዋላ መስዋእቲ ከፊልና ብዙሕ መስዋእት ኢና ከፊልና ስርዓት እዚ ክነምፅእ ዋላ ሕዚ እውን መስዋእቲ ከፊልና ንዕር እዩ ዘይዕረ እንትኸይዱ ድማ ያው ካሊእ ቃልሲ እዩ ዝኸውን ማለት እዩ ናብኡ ኢና ንኸይድ እምበር ናብዚ ሕነ ምፍዳይ ኣብ ዝኾነ እውን ኣይኸውንን ብፍላይ ትግራዋይ ድማ ክግበር እውን ዘይብሉ ኣይኮነን ክንውግዞ እዩ ዘለና ናብኡ ኮይኑ ኣቱ ኢና ንስኡ ሕዚ ዝግበር ዘሎ ባይ ዘይኩሉ ምስም ተምሃሮ ሚጣት ይግበር እዩ ዘሎ ዓዲግራት ስካሊኡን ናብዚ ክንኣቱ የብልና ንሕዚ ፍቲ ሓደ ስለ ተቐትለስ ከምዚ ግናግበርና ኣብ ካሊእ ቦታ እውን ተለሎ እንዲ ነገር ይባላሸ እዩ ዘሎ ዝበልኩም ነዚ ንኡ ዘጋድድ ነገር ምግባር ነቲ ስርዓት ኣብቲ ምፍራስ ኣስተዋፅኦ ትገብር ኣለካ ማለት እዩ ስርዓት ክቅፅል ኢና ንቃል ዘለና ካሊእ እውን ክቅፅል ኢና ዝጎደሎም እውን ክንእር እምበር ናይ በዓልትና እውን ሽግር ኒና እዚ
ናይ በዓልትና እውን ክንርእርም ናይቶም ካልኦት ውድባት እውን ሕዝኸና ኢህወደግ ንጅምር ኣለና ኢና ንስኮ ይቲ ኣጀንዳ ብስሩ ዝኩሉ ሕማቐስ ንምንታይ መፅ እዩ ናብ ምቅትታል ዘብፅሕ ዘሎ በፂሑ ኣሎ ማለት እዩ እቲ ናብ ትግራይ ዘነጣጥረ ዝበሃል ዘሎ ከም ዘልኩም እዩ ናይ ፀላእ ኣሎ ንስ በዓል ዓላማ እዩ ሎሚ ድማ ይኮነን ጀሚሩ ጠቕለል ካብ ትዕጥቃት ከዝጀሚሩ ፀረ ተኣሽሙ እዩ ነይሩ ድሕሪ እውን ቀፂሉ ማለት እዩ ብዘይ ምቁራፅ ፅባሕ እውን ቀፅሉ እዮም ብዘይ ምቁራፅ ንምንታይ ፀላእያው እዚኦም እዮም ኣፍሪሶምና ስለ ዝብሉ ማለት እዩ ኣብታ ምፍራስ ናይ ፒኤልኤፍ ናይ ህዝቢ ትግራይ ብፅሒት ይፈልጥ እዮም ቀርቂሮም ዛስኖም ኣቢሎም ኣላ ክሳዕ ዝሞቱ ገጥሙና እዮም ተኻሊእ ምስላፎም እዩ ካሕመና ዘሎ እምበር ንሶም ማ ከምኡ እዮም ተኻሊእ ግን ናታቶም ሓሳብ ወሲዱ ኣባና ከም ዝተባሃለ ናብ መጥቃዕቲ ናብ ምቕታል እውን በፂሒ ዘሎ ግን ክኾን ዘይነበሮ እዩ እዚ ግን ሕማቕ ስለ ዘሎ ቲ ውድባት ዝተባሃለ ፖለቲካ ዝበልናይ ነዚ ፖለቲካ ሕማቕ ናይ ተሓሳስባ ሕዚ እዚኣ ተቐላሊስካ ክትዕረ ዘይትክእል ኣይኮነትን በዘይ ይገለፅ እምበር ኣብ 97 እውን ነይሩ እዮም ትፈልጥዎ ጠቕሊሉ ንብረት ወደ መቀለ ይበሃል ነይሩ እ ኣዲስ ኣበባ ውፁልና ተጋሩ ተባሂሉ ኮ እዩ ኣብ ተፈላለዩ ግዜ ዘየጋጥመና እዩ ዋላ ሽዑ እውን ምቕታልኩ ነይሩ እዩ ህለዚ ኢሉ ሓዳሽ ሕዚ ተፈጥረት እውን ኣይኮነትን ሕዚ ግን ብጣዕሚ ሓደገኛ ብዝኾነ ብሃገር እውን ክፍእ ዘለም ዘለና ሕዚ ናይ ኦሮምያ ሶማሊ ዘጋጠመ እውን ብጣዕሚ ብዙሕ ሰብ እዩ ሞይቱ ብዙሕ ሰብ ይተፈናቀሉ በቢ ከባቢኡ ብዙሕ ሽግር ዘሎ ደቡብ እውን ብዙሕ ሽግር ዘሎ ናይ ኣምሓራ ቅድሚ ናይ ትግራይ ጥራሕ ኣይኮነን ሕዚ እውን ስለዚ ብዓዲ ደረጃ ሽግር ኣለና ኢልና ደንወስድ ናይ ትግራይ ኣብዚ ንእት ተብ ትግራይ ዝኒሄ እውን ኣብዚ ንእት ማለት እዩ እምበር ናይ ትግራይ በይና ተባሂላ ቲ ፒኤልኤፍ ናይ ትግራይ ስለ ዝኾንኩም ኣብዚንሱ ኣጀንዳና እዩ ግን እዚ ጥራሕ ኣይኮነን ትዕላሙኡ ስለ ንፈልጡ ስርዓት ምፍራሲ ዋላ ተኩዕሶ ዝለዓ ዘለኩ ካልእ ኮ ይኮነን እቲ ኩዕሶ ዝኒሄ እውን ኮ ናይ ትግራይ ጥራሕ ኣይኮነን እቲ ኣጀንዳ ነቲ ስርዓት ተደልዩ ብኩዕሶ እንኮ እየ ተለዩ ብኩዕሶ እቶ ብሃይማኖት እቶ ክንርዳእና ኣለዎ ንምንታይ ዝብል ማለት እዩ እታ ፍፃሚ ምቅትታል ምግጫውን ጥራሕ ይኮና ወይ ምስባር ኣይኮና ክንሪያ ንምንታይ ትብል እታ ንምንታይ ብኣትሐለፈላ ብቐሊሉ መላዓሊ እቶም ዘለዮም ሓደ እቶም ቀመኛታት እውን ኣለዉ ዋላ ነትሕ ዘሎ ስርዓት እውን ሒዝዎ ዘሎ እዚ እዩ እቲ ማእኸል ኢህደግ ኣይኮነን ክንደይ መራሕት እናሃለዉ ናባና ከም ትመፅእ ዝፈልጥዎ እዮም ንስ ቶም ካልኦት ኣይኮኑን ቶም ተጋሩ እዮም ቶም ሕወሓት እዮም ኩላስ ንሱ እዩ ሒዝዋኒ ለዚ ነዚ ነሰኩኒ እዩ ነዚ ነሰኩኑ እዩ ኒሄ ዕላማ እቲ ዕላማ ፖለቲካ እዩ መልዕሊ እውን ዝበ ዘለና መፍትሒ እውን ፖለቲካ ዘበለና ንሱ እዩ ብሰሙኡ ቃዓ ወይ ብተምሃሮ ረብሻ ኢና ንርአ ዘለና ወይ ምቕታል እምበር ንሱ ኣይኮነ ዓላማ ታ ፖለቲካ እያ ሶቲኣ እውን ከምዘይ ከማ ከየጋጥመና ክንገብሮ ዝግባእ ግን ከም ዝበልኩም ፅባሖን ከጋጥም ዝኽእል እዩ ግን ቀልጢፍና ኩነታት ክንቅይር ክንሰርሕ እንተዘየለ ከይዳ ከይዳ መብታን እያ ክፍለጥ ኣሎ ከይዳ ከይዳ መብታን እያ ናብ ሕነ ምፍዳይ ተኣቲና መብታን እያ ኣብ ማለ እውን ቀትል ኣብቲ እውን ክንቀትል እንተኮይና ትግራዋይ በብ ዘለዎ ቀተል እዩ ፍለጥዎ በብ ዝኮነ ቀተል እዩ ከምኡ ኢሎም እዮም ኣውጀም ድሕርታ ናይ ዓዲግራት በልዎ እዮም ኢሎም ትግራይ ዝተረኸቡ ሞዚ ድዮ መፍትሒ ምግዳድ ምብራዕ ድዩ ሕዚ ክኾን ዘለዎ ኖ ብሱር ጌጋ እዩ ብስምዒት ናብ ስጉምቲ ታኣቱ ተኻሊእ ትግራዋይ ክንታይ ወላ በኣ ንውሰዳ ናይ ዓዲ ንግደፉ ተቐትሉ ኮ ንፅባሒቱ ተቐትሉ ሰብ ቀፂሉ ናብ ከምዚ ዓይነት ዕንክሊ ኢል ክንኣቱ ስለዚ ናብ ሕነ ምፍዳይ ምክንያቱም ዝረሰነ እኒሄ እዩ ዝረሰነ እኒ ዕላማ ዘለዎ እኒ ከም ዘልኩም ይኸው ከምዚ ኮ እዩ ተገይሩ በቃ ይውድእዎ ኣሎ ኦሮሞ ይውድእዎ ኣሎ ኣምሓሩ በል ሞብ ዝበሃል እዚ ክስኢልካ ብስምዒት ክነጉድ ነዚ ኣስተዋፅኦ ብስፍፁም ናብዚ ንሕና ክንውፅእነ ዘለና ክዚ እታ ስርዓት ትዕረየላ መንገዲ እምበር ናተናገደ ምድሓን እዩ እምበር ምብራዕ ስርዓት ምፍራስ ኮን ብፍፁም ኣይክእልን ናትና ብፍላይ ተፈለየ ክስምዐና ኣሎ ንሕና ማለት እዩ ንምንታይ ተፈለየ መስዋእት ከፊልና ኣሉ ኢና ተኻሊእ ኸ ምእንተ ንባዕሉ ኢሉ ከሪሕና ኣሎ እዛ ስርዓት ፈሪሳ ኦሮሞ ነይህሉ ካሊእ ይህሉ ፋሕ እያ ክትብል ፋሕ ከም ትብል ክንፈልጥ ኣለና ባይዘ እዚኣ ናይ ሓደ ክልተ ይኮነት
كله يفح خبل روما يمتص قال لي يمتص كله بالتاني نزخن من نين هلا من من عي عن يتعند مدير أي وان دويل نكون نحن نبل فلذي أجسيلك حسيبك نعريات مز مالتي مستنو الدواتو نعري منقصو نعري بس فان كورس أين هلا قال لي أنت شكي منا مالتي نمنتاي نبز قدر دقيقة هون نام هذي مفرح كوي كنا نزي نتاسر عكيد فرسلنا هنا نحلو زلنا لعل سرعة الرئين خيلا لعل سرعة توسعت مسوات سقفل تقول من كفلينا تاسرعة كنا دحين يا هزبنا كنا دحين ما نجد طلال توسعت مسوات هون مع مسوات إننا كفلنا توسن مسوات كفلنا تاسرعة كنا دحين نازق بقى نتقول هنا كفلينا بقى تدحين تقولنا ما قلنا أوكي أتنا ندحنو إنا نزلنا ناون تي أتنا كندحنو بين تناقنا إنا دحنا عندما إنا نزلنا مستوى مودوات كم تازل كيا زرايونا حزنا هو ديك علامة ونسي هو ديك علامة نمتى إنا ناون أتزلنا نفط مك حزنا مك تارون كيدلو تزلنا يتوانا أجندة نيتران عن طريق تل نيركان نيتران فمش حز أجندة نا أجرجر نا ينبرت أجرجر نا يسبب يوم ميتو زينا كمي غيرنا زي انا عريا ونوزي دي تسدي هو نيرت يومونكم مهرو نا يلوم نا يصح هذا تولد ذبح الكون سمي نابزن تاتيو ابي لو تولد دي نا يصح زلالا انت خوينو عدون كبتن كوي كفاتو اين اندل يوم برك زلالو نا يكون خاليون كزلالا يكون يكون اندل يوم سلازي سو استبالا شو بوليتيكا سلازلو الى اين هنوس زلنا استفلا بوليتيكا لو قديم كاتا بوليتيكا ري غنن غنن غن تزتو حاله ما هناك تقاتي مهون كرم بأقبابه كي يقاتم جن كنسرح حزن سونا وحزن نسي سرح ذلك كم حوا حتون سينا نسرح ذلنا من مستم زملك ثم أكلت ولي أن تقاتم يوم مستن يوم كيرو هيد مستن يوم حرام كل اللي كبر ذلوا ما صار تحيل تاتون سكم تقصد مالتي سكم تجن ناتنا راح يكون إن ما لتفتمن حرات راح يكون إن ناتنا ون زبلاش ون تليو حتى تلو إنه تازلنا تاسرعت نقول لي أكون ذلوا برول ليهم دي أقولكم نظر حيكون تن أو أزبدلة كاو كل قط اللي حتت كاو كل قط مالتي أو كلن زبدلة حتت نحنا تاسرعت بتاسرعت بر فتحي أو إدنا أتينا الحمد لله أنا مجبر نسون سلزي كنا تعلمنا نقول لنا سلزي تعالسنا نتذبون سلزي تكم تعد سلزي تكم نحنا نفتاسرعت بركة مستهالة بتاع أرومه أنت تقتلهم حيث أرومه هنقتل بقى أنت أزياء تقتل زي سي بسرو كان حسوب بسرو أين خالد مالتي ولا أنت حزننا ولا أنت تسمعنا وتقرمنا سيقوم توتوسرنا نتعرز للنمبر لازح واحد بزي يكون انك اللي عزله زي يبالة توايلو نهز بتغير حيرك نال علي نخالد بزي نهز بتغيرين اللي علو تفرعتك حالي نايو صلايت كي ناي صلايت صوتات كاين اتو كون ايلوم ابتغراي كمز كفطر يدليوم زم مناسي با صلادي ما اتمي اتو قال يزرباي غن ابتغراي اغرغت فطينا زعدفن بتنو ناي كفول كفول دون لكم سيت استراتيجي استراتيجي ام سي بسرو نايتم صلاتي ابتغراي اغرغ نفطريا نحزي كونت بتمهار يكون كنت نغركم زلو بسرو زعبي النازل لسرعة مفرس أرامو مكيرنا هنا. نبتقرا زي محرون مكيرنا هنا. كلتي أمون مكيرنا هنا بحنساب. جن كله عقد جهم زي ولد فولدهم جن. أو كلتي مكيرنا هنا. تقراين وصاي. تقراين نحمسمس. نأتو كم أنت هنا. روحنا بلاينا. نبز أو تازهن أتو. أي نزي يهزي دي أم نيس على أسرح زرح ما تيكون بعلاتهم. استراتيجيين زي نقوموا خد جبر يجاروها مالتي تسول ديا تسب جزع ناتكسبي تنقفلك مستنادو دوه جروا أيامهم كل مالتي أبعد قرات ديا مقال ديا تولع أبزخنة تولع تليا ناس كبلنا خاتونا مالتي ناتناتهم زوركوا خاتونا زي جرونا غير كم ديالك نفلت ألنا صباحون زوركون زي نحنا هم زي أتون كيومينا بق كل يوم حنا قفصلي زكوا إذا سرح زل زي استراتيجي نحن نسأل أيضا أتو زبلنا نزي فلذي تاوقات بق تا تقام صوت أرلا كتقرم سقوم كتوسد لعنه هو لدما هم هي قاتل
ندحري ولا أكالي بتاعكم هي قاد منا تنك أتا يوم لعنة خلوت بوليتكا سلاز خونا بوليتكا صراحة نصرح للنازل أنت وصلنا إيه تبو نشي زبلنا كم زين نحن كيد لين تواعيلو أفتحهم زي لكم قام تاو هادني أنا كنت أول عالز جارم تجارم تعرع ناي كم قامن ناي مرت تعرع ناي مرح نزل كسرت حد خورد اللوم مشان تود أول اللو هذا اللو قال ماله سلزنا وكل تيو حدا نفط محاور نب كادر نب أول كميلي خورد معازي خورد معازي خد تكالة تعمسه قال أي تهزبي واحد بحط من قدي مستهزبي تحس كهر أي حدا من قستيو قال أي ما تعطوا واحد لأنه صور كف تبرايز كف خلنا معدي لازم مستهزبي بسوون كم بوليتيكا مستهزوين فوت حسب الله نب هزبي معازي خورد كم أي خورد أوزي زحنا قال كل عليو أبى تقرأي ناي كستو تيلو عين سمعان عين تعلوي أزي كم خيخية فرح الله حسب زلوا وزخوني وسب استعنا قالوا لما قد كدالو دي خون زول سكعت الله بزح مهور الله خفت ود وزع زخوني بزح من سيل الله خفت ود وزع خفت محور وزع زخوني بزح تجعل لا يون الله يفات بتودب كده حنز دل تجعل لا يون أفت من يستلم زي اللي نايزوم حال تازيوم مدرخات أكيب كا حسابات أكيب كا يحو واحد كمرحز كمرحت قيم صمر سيوم كل مرة هنا بين نايزيوم تزي حادث تزي كوينكا مثل لو تزي اللي تزي نزيوم معاز كمدير يو ككاتوم كمزي ولا غير يو enabling and conceptual and political environment to create factors of the world كنت نقرأنا بتعامي دين ليه ما تخلو صبعي نقر سلزواني كل وقت سلزلو سلزل تفتر تتفاني نحن زين خدلو كم زين خدلو خمتات مغانو او راح دستاني عارنا مساي او تربين تبين يحبر بدل كم دوها نخيرني دل مالتي open ذات ما تكسا عن بخون شان دل مالتي حانتي سلك حم حابري تختبرنا افتو من عبيتي مرحتي تم بيترانس نفتو احرامتو ناس سرعة راح أقول لتلوز بهالو ما إنفورميشن جدا يكون قال تنو زحت أنا في تخيل سلسلة السكايو بعمل مسكين بوان أنا تجنت المدرخات كل واحد سلا ما هي نسعة ميجا خس أو دارين نسعة كده تحصلة طب تاني نبرت قبل بخميهم تل عليه ترد نبر ناس راح أقول لتي أقول لنا تناي بتن إحنا دوت أنا نحو حد ناس راح هم ممرحي نبارات بزملكت ذوت أنا عم تاو جم جامات كساتو فوزل وسيدنا عم تاو جم جامات تنا حزين ولا ندحري تملس عم تاو جم جامين خرمت لذي جورنا إيمبر نايت كل تشحن شعاتن من قصص عندي خرمت يا جورنا كان يسرحتي نيرو لذي حز جورنا يوم هذا لذي بثا أنا حياة حزين تكونت كل تشحن حمشتن لنا جميرنا كما سرحها عشان عم مشتن تشدشتن جا بيلنا هنا كما سرحها لذي أبتن ناي ما أهلاي كوميتي أخيوا عاتو بجلسي عم تاخد بهالتلا ولا أم انتي مدرح مهانون أم يدنا هنا ناي ما أهلاي كوميتي عم تاخد جم جم ناي تقصر عم تمدب وتقول لي صادف عاتو لذي سيك لابا أطرح انتي ما تجاب تاني حواحد عمت هاو جام جامية جند ما يهون الحريتون تخيليا بتني الحريتون يملك ثمي بتي نحط ناقن يهون الحريتون كم زمل لسه لازم فلتنا قدون يلي يومونو نيرنا يبزي كا كفتان تعيش مواصاون ولا تمام مرة أسرار هم حتى زي تنبرون ندي حريت كن ملست خوينا نسوم مرحوة نحنا بينتنا نسوم زي يقولون جم جم قبوا يكون يعني كله ده ما يا مرة رح أم ولا فت أكتيف زبهال حز مرحلة اللي يهون أبلات نيتود وكيم حزوا على فتاش ميهالو، أبلت ما يتورد بهم. سلذي ساتفو مجبار ملو يزجوره. توان ناقن السرار حمام رحي يفكديو. نامي جمراهون يكونتن. توساني أم زي يجورون الساعة ناي سرار حاون يكونتن. بقبع استمرز أكل ترحيو. قرمة قد عن توي جلس إني ري. ناي هو ده زو سنير مالو. بهو ده درجة زو ثانية حمام رحي. نروعتي قد واسه هو. في أنا حوا حدية. مسانتي أتقول نعمت تون راح يكون تنتول نساء أبو قداسي أجندة ثات تستتك أمر رحى يؤتي أتقول أبو قداس أجندة ولبس الاستور حون قال أقداس أجندة أنت الكيام ساتفوي عمت ملون أي سبب ميت أت كتعت زليو قداس تهليون ساتفوي أتقول
مسار ما كفت قراتو نت مدبني أسرح نمبال نموسان تهونس أجندة ذات نما يتقول لنا نكات عل لنا زب هال برفت هوس سنة بقى حزون طني هروجن أو زوسن أكالي في الذي سلز نساس في حياة مسار ما نقول لنا يتجز سلزي دي حزون مدرخات تهاليو بتاني هو حتى راح يكون على حزن كيد بتاني هو ديجون كنا ساتفو منه أفتن قدرت زب هالا زي أجن بتاني هو حاتم لازم يصرح يقول لنا تناي مدرخ ياك مالتو سنة مدلوا غير ناس نا كونفرنسي نهانسوي تصلي تحزني مدرخ كونفرنسي ناي على مرارها ياك وردهم جميرنا خنبلنا لذلك تقد ثاني مجمع مدرخنا نسيا ودوا كونفرنس أو كل ود نقدر مسأنا نكبر لذي يا مول ودك تسوي عيو ببخاوي كاب تخيلنا كسب تعبي أتى تمكن كيدينا مدرك سا تما يا وتأخيبا بدل مرحلو تكمل من قدي كنا نسينا سلطان قدام يسيا دحريو بزوا وردا قنتوانا تأينا نحسب زلنا حزي ندقنا أخيبا نحقيه بنا كنا حتقروا لنا قني لنا لذي زبا وردا طبيعا نبلنا أبال قزي عندي وارحيك وسر تقمي ناي قوعي مدلاتون لنا لذي تدرجاتات كنا نسانينا نرئين نازلنا ولا بكل تدرجة أنا كل الكتوليا كأوجن أبخال أي تسنا كلهم نوصح غيرنا نصرح لنا هنا نسا كنا حشرة تمدر تبركتاتس كي بزح توزحوا جزي صرح لما نه جزي تاتات العمتات نوي حين ميتات تزلنا تناي ترانسفورميشن وكانوا تلو تات بزحون نمسون سلزلنا تا محشر جزي نرأي لنا هنا يود أنا جن كاب كلته نتزي حلف زبل لنا أب كل التس أو كله كنوا صح نو يحزي كاب أبي أخذتون نبزن تمسينا نيو علوم مدرخات خفتو سيفو اليوم هالدي كبا صحيفو اليوم سلازي نساب بتخوني نانسر حزي لنا زباون كي يلونا يخلي نايلا نحزي مالسو يلو سلازي عمل كأمبر نسود دانا ينخونا بلونا يلا كنو حس أرو سلازي قلتيفنا زي كالي ناي منقستي نعم نقصد بيروثات سكترات بخلي الدرجة دهري وأبكال أي درجة ما نخلو بخبابي هم ذلك أنا يود نهز بون هم ذلك أنا مهرون يكون نعم من أسي هذيك أنا استيو كنا بلينا أبزوج أنا كونفرنس ساتو خليهم جن كم محبركا عرسوم زغالو ممكن نسات فينا ولا أبزوج مهرات ممكن نسات فينا جن كم مهر دما نبينهم بخلي النسب زعبي بخلي لنا كن جورا فلزيت المدرخات فلينا ينينا كما يجزي تحرزنا هو دقنا هنجره إذا سلنا فلت أنورنا بيدو بنانا برنامج يترفيه تناه هو دك الدمي اللي تحسب نيره قلت ناه واحد سلزي تود نتدفع أي نوز مزي سلزي كونفرنس ودي ناس زول لين ورنا نمي ثم زون بسحب سرح تزول نحز خناتات تقول نيو عارف إذا قدر نحنا ونتسامع معنا له نقبل زول سلزي نورنا تي ناه هو دك نقبل نقدم أنا إيه وديك مسكبرنا نفتح كونفرنس أكثر تلان أتينا سلسلة حزب مدلون قبل لنا نفتح كونفرنس حزب زعم عاد خنول لين خلنا زي كم ده خمسة دلنا نفضل كم ده تناي واحد كوس دلنا يدل كلنا يدل نفتح وانا حس ربي لنا نحريكم تناي واحدنا نا يوعلو كيف تعلن وضع عبد الله مدرخ جن تاي ينتن سجاتات هذي أنا أمن نزل حدا رعاني ودوب حد كيزول أو أن تنزل على تاين تنزل برا مدرخات نتز زلمودكم ولا حزي بقى تصوعوا مالتي ويفتو الدابلو وقع ما يزاروا ندولي انا قلت زاروا يزول حزي بو خدي يقولون انا يقول لهم انا خمسة مالتي بقى زخو نسب حساب زلو زي منهم قدام زسقفلو زدال ولا عدل نسون ناو الدابز اتولو بعد تدليو مالتي زخو مزله زخفتو لي نغر تلمود زي كنا مالتي كفتو لمود ركايداس وصقفل حزي صومون تمحور نتا خنن لكم جمجمكم محور ناس عن هذي كوين حزوا وأنت محور نحرص أويهم تأوعى بالكل صافي وزن نورة مرة حي خمد زمالتي سيس خوز وصع هم زين كم زين زول آخر الوعى هو بعدوا حزت تن محور يا وتكالات سلز خنا
قدني ان ياو كنت ود من لو زلام مالتي ولا حما يصبقس نوعلو نا معرر اخر زلو نبر بعلي فلت بالي يهلن تود بيو كنت نحنا عالنا حما زرانا نسونا مع الحما اريو زقال سلو ابالاتو بزطاو مال منجدي مسودبو نا غتمه سرحلو اوشتنا ون كو اي تقلالسنا نونا اب محور كنا محورون مع الشجرات كله اي تودو كو عند الشجر زلو كم تكال تكال عندي كم تكال هلي قدن كابز واتس اغن كم زلنا انا حزب يو حزب غن انت ودب مال راح يكون مالت ناي حرشتوت ناي قال كلو كالي كا واتس اغن مدرخنا حزب زبال ماني مدرخ حزنا مهور مهور مالت ابال مالت يكون مهور جس مهور يونيفرسيتي هذا يحلو قال اسر حتى تحلو كصواعي قدامي مالتي ابزا وداب زي ازل خا حيل ناس كنبلين فلن كمز مساله من اسا حزل لو محبر لو كم محبر واتس اغن مالي لأن تحزي خمس ليك نقول لنا محبر كم محبر كلي كأوس عقن زخون الدماء خيدهم يوم مالتي سلزج التون يتقرفون التون كم زسات فلو بر سلز تسافيهم ذلك عينات يكون إن أبز حلفون مزناء تمكري أبز حلفة حزفت قالي مدرخات ولا أنا حزب أو حزبون أبى على اللي أو حزبي أو حارستيهون ودك أثنا عشتي أفتح نكتم أنا واري أنا حزب أخي أختلون الله مالتي كتمولو تولي خبا عبالات نسول ولا فتاعش مزيها اللو مازي قن توسنا خميتي كفتا عبال عبال زي كونة تغلالة نواراي توهي دماء معدام تجميري يزحلف نسو تبوي تكايدا كابت ناتكات راح وين نسخاز للا خيو هاوزغون كالي نواراي مالتي كمتمهورون كمزن ليهون عبالات اللون ايم عبالا زي كونة كابزحات كمزن لون فلتينا لازي افتناي مهور افتناي عبال ياو ساتو في انكم عبال قن افتناي مهور أبالي تخونهم كلي مهور كم مهور نوتو مالي طالا لا أفضو ودو بزي اللو مهورون سلازي نزن حسونا إنا خونا بالباب حزي إيكونوميست تيلكا أو ديسان برشت كلي خيل أما ألي خلي خيل أو كالوتين برشتاتون كلي خيل تعدمو مالتي تعدمو زخاء له مزي مالتي كم نالنا إنا هن كايد بر أقال ناثنا سبينا لكا باك أمهور بمخان إياه نزوع مهور بمخان قن أبالهم كلو كايا أول خذي لور ما بزحت كن كبومو يوم كدلائم كم ذلك يوم هو من تخي زار والناس بحر كويل لنا توشتنا ونس لذي تفضل طويم بر دلائنا نزار توشت أدون ما سيل كذا تصبوت راح يكون كوزر إذا أدو يهون إذا عسل هيب كهيب كه خا تبلو قرني وشت أدو سل زلنا تأراريمنا يلنا حلف في أزي أتازر وأنا لك أها قيد سل زي نسمع عليه يكون إن تكايدا إني رت تجمبر نسمع سيكون النيرو وش تناون اللغن أو زقود النجاراتهم سلزر لا وش تحاول كل وقت نيرو ما ذي كنا أفتر ما هقدر ديهم ذلك يا ذي ذي الخيسة يترفع زقق قوم من زقاتهم ذلوا توش أدوس ولا دحر أنت بلكا دللا يزارون نيرو ما ذي كنا نزي لازم دللا يزي زارون تقولين دللا يزارو كابد قاتم صوني تقولين أبزي دللا يمزرع تجميرها نصر ما دللا إذا من تحزار وقت قوريها مالتي سلتوزل لو تسد أساس رأي مس كله قلت هكايدا نساو قم زيتوه كن قورينا صوت مدرخات دحرس راح بتسامي نا إذا هو دك مستوى ده قطاتلنا كن كلينا قن أحس إرنا من تحن سرح كن نزل بزم الكات مالتي تزقور اللي لعلو خلو كفلتو راح يكون انت وانا علامات كن إذا حزنا يوم كفلتو اللو توانا قن كوس خلو نولو أخوون تزولنا تصريت نعم ما أهلكم متجعل لو أنتوا لعلنيركم ولا بصرح بتسامون يمل كنت أرينا عند الك يا وتحمام زلنيا كن عري بدرجة نوع علون كري فما جمر أنا مهلتي دحري أخ نوع علون يفتش نوع علون كسر له حري حدك صاب تحتي كلن ديو ذبلاش زلوا بدرجة تنايل علي يا فليز ولا أي مهلتي نصيحة كون قطفي نتفلي تخرطينا هنو خاليها ولا بقول كون زبالة شو خلوه كلنا تعرينا إياها خلي كم زادوا لير ما بهاجرون كم أنت خوين إياها نجرون كتعرت وانا تزجمرني وقعدون كنا سالت نخلي